الله تعالى وبركاته. اهلا وسهلا بكم، مرحبا بكم معايا في قناتي مغربيه في كورسيكا. Bonjour tout le monde, comment ça va? J'espère que vous allez bien. Soyez la bienvenue sur ma chaîne Maghribia fi Korsika. Nous allons réaliser des mini mkhammer. C'est un pain au beurre cuit au four. غادي نديرو مخمرات في الفران. يلا نبداو بالمقادير. بسم الله. On commence les ingrédients. Là, je vais mettre tout dans le bol. Moi, je vais le pétrir à la main au thermomix à la main, message normal. وغنعجنها هنا في الترموميكس، ولكن نتوما تعجنوها العجينه بطريقه العجينه العاديه كما كنعجن الخبز. عندي جوج ديال الزلايف ديال الطحين، دو بول دو فارين بلانش. باش لا فارين فويد نفيد ici celle-là. جوج ديال الزلايف، دو بول، ان فير دو سمول اكسترا فين، كاس ديال الطحين الفينو، معلقه السكر، une petite cuillère de sucre en poudre. Ça c'est juste pour qu'il soit doré. هذه غير باش كيجي محمر ماشي، وباش كيساعد حتى هو على الخميره. ملحه، sel et de la levure fraîche ou sinon la levure sèche déshydratée. شويه ديال الخميره. Je le fais à la dernière minute, c'est pour ça que j'ai pas pris ni bol ni rien du tout. Je voulais le faire, après j'ai dit pourquoi ne pas le partager avec vous. درتو في اخر لحظه، كنت غادي نصوبو، قلت ما نتقاسموش معاكم. الوغ ما خديتش لا كيسان ولا عبار ولا والو، كلشي درت في البول والماء دافي باش نعجنوه. دو لو تياد pour le pétrir. يلا نبداو بسم الله. Je mets tout à mixer, après je vous montrerai la texture. غادي نعجن كلشي ومن بعد نوريكم القوام ديالو كي كيكون. ها العجينه كي كتكون و 5 minutes après pour la mettre en boule. بقاو غير تعجنوها ومن بعد 5 دقائق ديروها كويرات. Je les ai partagés en 5، قسمتهم على 5 ديال الكويرات فيهم 200 غرام الوحده. Il y a à peu près 200 grammes dans la boule. هنا عندي الزبده ذوبتها. Là j'ai du beurre fondu. Je vais rajouter dessus de l'huile de tournesol. نزيد عليه الزيت عاديه. Je rajoute dedans. Là j'ai de la levure chimique. Voilà. Tout petit peu. نزيد فيها واحد شويش الخميره، رز المعلقه صغيره، غير باش تجي هشيشه. ولا ما بغيتوش ديروها ما ديروهاش، حتى هي كتحمر، حتى هي كتجيب الوجه كيجي حمر. سمول اكسترا فين. هنا عندي السميده الرقيقه الفينو باش غنفرق. يلا بحال الطريقه بحال المسمن اللي وريتكم، بحال الملاوي العادي. سي la même façon que les مسمن là que j'ai posté dernièrement du Ramadan. Alors on commence. sauf que je vais pas les doubler. هاد المره ما غاديش ندوبليهم، غندير غير وحده. دهنوا وطلقوها. جو saupoudre de semoule extra fine. كندير زيت والزبده وكندردر عليهم هذاك السميده الرقيقه الفينو، الطريقه العاديه وصافي، ما كاينش شي حاجه غريبه. شي شويشه، ما ديروش بزاف الزبده والزيت باش ما يجيوش عاد ما يخرجولكمش من العجينه ولا تخليهم يخمروا. شويه جيني avec la caméra là juste en dessous, je sais pas quand j'ai ma fille c'est autrement. Là je filme toute seule. Ça fait un moment que je filme toute seule et j'arrive pas. كنفيلمي بوحدي وهاد الكاميرا لاصقه ليا عند راسي، ما كنقدرش، ما عنديش اتساع فين نتحرك ولا. طرقوها هنا مع الجناب. essayez de la fermer là comme ça le beurre ne s'échappe pas باش ما تخرجلكمش منها الزبده والزيت ملي غتلولوا. يلا نخليوهم هنا. انا كنصوب كلشي كنخليو على جانب، عاد كنولي نطوي كلشي. هذه غندلقها بواحد الطريقه واحده اخرى. et celle-là je vais l'aplatir autrement. c'est une autre manière en fait de faire المسمن. خذوا من داك الحربول تبقاو تجروا فيه، جبدوه تيولي بحال شي كرده.
لا جو في كومونسي. نبدا هنا الطرف، تشوفوا هاد الطريقه عاود اللي بلا ما طول لا والو. زبده زيت وتبداو تسطوو. ديروا باندا طويله تبقاو تسطوو فيها بلا ما نديروا هاد الطويه كامله وهذا الشيء. هاد الخدمه اللي كيديروا احترافيين زعما. نشوفوها اول مره غنجربها معكم ونشوف. C'est la première fois que je l'essaye avec vous, je vais voir un peu le résultat. J'avais déjà vu une femme en fait, c'était à la campagne, elle faisait comme ça, mais je l'ai jamais testé. D'accord, c'est le moment. الحمد لله، استغفر الله العظيم، الله غفور رحيم. تاخذوا عاود الجناب بحال الاخرى وبخوني لي زيكستريميتي كوم لوطر اي ولا ميتي دو كوتي. دابا غنلوي هادوك ولي زابلاتي لي بوند، نزيدو نسرحوهم، نزيدو عليهم شويه الزيت والزبده. دائما تبقاو ديروا هاد السميده باش كتشرب داك الزيت والزبده وتبداو تطويو. ديروا ها، ما تزيروهمش، بحال ديروا بحال المربعات، شتي توجور on tire et on plie et en même temps on aplatit. تبقاو تسرحوا وطويو، تسرحوا وطويو. J'espère qu'elle filme là, parce que des fois je filme mais il filme rien du tout. جرو ويجيو لهاد الجناب فنيلا. à la fin vous prenez les extrémités et vous les rentrez dedans. تدخلوهم لداخل في وسطهم، غتاخذوا دوك الجناب ودخلوهم، خليوها هكذا ومن بعد وليو نبركوا عليها. laissez la comme ça et après vous la platissez. allez remettre à l'endroit. غادي ناخذوهم وغنديروهم نيشان. يلا هكا كتخليهم يروحوا كيعطيوكم الطعم، ماشي ملي كتقرصوهم تو سويت كيبقاو يميلوا عوج دقق. alors quand vous les laissez reposer en fait ça va vite. خذوها
ديروا عليها السميده. Prenez là et mettez de la semoule dessus et vous l'aplatissez un petit peu. ودقوا عليها. حاولوا انكم ما تدقولاش الوسط بزاف. Essayez de ne pas trop aplatir le milieu. Je prends un plat, je mets du papier cuisson et je la mets dedans. غندير plat وغندير عليه الورق ديال الطهي ونحطها. الوجه ديالها نرجعوا لها الفوق حيت ما غنقلبهاش، هذا ماشي بحال هكا تاكلها طيبوها في الطاجين ولا. Je vais les laisser lever et après je vais les cuire au four préchauffé à 200 degrés. وغنطيبهم في الفران مسخون على 200 الحرارة. ها المخمر كي كيجي راه كيجي مورق وهشيش ورطب بحال شي بونجا وكيسميتو والتوراق ديالو كيتهرس غير بوحدو. Voilà le pain au beurre, il est vraiment léger, on dirait une éponge et comment dire aussi, il est bien feuilleté. N'hésitez pas à l'essayer. جربوه راه كيجي زوين، بدلوا به على الخبز العادي. شكرا لكم على المتابعه، شكرا لكم على الكومنتير، على لايك، على البارطاج. الى عجبكم الوصفات ديالي بارطاجيوهم مع الاعزاء ديالكم. Merci beaucoup pour vos likes, partage et commentaires et visionnage. Et n'hésitez pas à partager mes vidéos avec vos proches. هنا الفيديو ديالنا غيتسالى ونتلاقاو ان شاء الله باذن الله في شي فيديو قادم ان شاء الله. وشاركوا مبروكه بالصحه والسلامه وهنا الوقت. Là on arrive à la fin de la vidéo et on se retrouvera dans une nouvelle Inch'Allah. À très bientôt.